پیغمبر معظم اسلام فيق بسي كوري نورانين ميت بيدي حديث شريف بين دي تربوك سلبيوس كي ني أمتي تسوبينيس گروهچينيس دنيوت بغزي دي گروهنيس كالي احمسون زرزسناري ني أمت خود بخود لحمو گويت بندومت با بغزي دي گروهنيس كبجيكس زرزسناري ني أمت خود بخود بجيك بين پیغمبر فيق بولترياسون يا رسول الله دون سوينجو زربنا پیغمبر فيقبوس كسالبيوس چيكبو علماء كنين ودبنا چيكبو جونيوت بي دي زمندار انميت بي سرمون عزيزان محترم كن پیغمبر اسلام فيقبوس دو كسالبيو متلت كي معاشرة ليحمو آيوت بنا بجيك بيوت بي موقوف في وقت كي دي گروه نسكي هيوت بي صورت بينو كون لا كتي وظيفون کا عمل بيت بي ضرورت يوت علماء كنسي كتي علم كني خبازي عمل بسه خدا لمت بيان سولم مجيكفا اگر يان كني لقيك اگر مجور بكونسي خلوص نية ديكا اگر معاشري خدمت بسر زسناري ده معاشرو خود بخود لحمو گويت بين يونو صفو ده تسرمو بيسي پاقدو ما بيا اگر كو علماء تمينين دوكسه علماء پلاقبا بغزي اگر سونزر زسناري ده معاشرو خود بخود لحمو گويت بين يونو صفو ده عالم بو بيسي ده علماء كنسي كتي علم كني اگر عمل مبيا ميون لجيك سنچي ميون لقا كيور في صورت بينو ده معاشرو بيجيك سمت خط بمن يونو صفو ده تسرمويا كي کو بغزي اگر بدين سونزر زسناري کو بغزي اگر علماء خلاف سونسه اگر کسی پاقدون بین کار في صورت بينو ده معاشرو بيجيك سمت با خط بمن